واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا تحاسدوا، کہ حسد مکنے، لا تحاسدوا، حسد مکنے۔ حسد ہمشیں کہ اللہ تعالی یک مردمے سرا انعام کاں، یک چیزے دنتے اور تو دلا وش نہ ہے کہ اشی پرچی رست۔ اللہ عزتی داتا تو دلا وش نہ ہے پرچی چو اشی احترام کنا عزتی۔ اللہ مسئولی کتا، ای درجہ داتا، شریں کاری داتگی، شریں تجارتی داتگی، یا ای جند شریں، چک شراں، تو حسد کنے دل توکا کہ ای پرچی کہ استیں، ای ڈولائیں۔ یعنی دل توکا ہمیں تمنا کنے کہ بایدیں چو ما بتیں۔ یا تمنا نہ کنے، نہ لوٹے، بلے وش نہ ہے۔ اے ہوں اش توکا کہ حسد توکا کہتے ہیں۔ حسد جائز نہ ہے۔ پرچی حسد معنی ہمیں ڈولا خرابیں کہ ای چیز اللہ نیمگا کایاں۔ یکے رزق بازیں، یکے تجارت برکت ماں، یکے اللہ ترقی داں دنیا لحاظا، اور یکے کہ استے اللہ تعالی درجات ہر یکے بستر کاں۔ تو ای اللہ نیمگا آیاں، ای اللہ فیصلہ ہیں۔ وقتی کہ تو وش نہ ہے دلا، معنی اشی کہ تو اللہ فیصلہ ہیں وش نہ ہے، اللہ فیصلہ ہیں وش نہ ہے۔ چمستا ای حسد خطرناک گناہ ہے۔ اللہ نبی فرمائے حسد مکنے۔